دروت و دراہ بات شرپمند چاروک گوشداروک، من اسحاق خاموش، ہر ہند و جاگہ نشتیت وش و دراہ و سلامت باتت، امروز بہار باتت، گم و گرٹی مگنداتت۔ شرپمند مرچی ما گپ جنیں دگہ یک سرحالے باروا کہ آ بلوچی زبان مزن نامیں شاعر نمیرانی مبارک قاضی بابا ایں۔ بلے اگاں شما مئے اے چینل سبسکرائب نہ کتہ، تہ انشاءاللہ ما سبسکرائب بکنے، وتی دوست و سنگتاں گوشیا شنگ و تالان بکنے۔ شرپمنداں، مبارک قاضی ءِ شعری ازم کہ است مئے مرچیگیں سرحال ایں۔ ما رویں تپاسیں چاریں نمیران مبارک قاضی ءِ شعری ازم ءَ۔ دوستاں، اے گپ ءِ تہا ہچ شک نیست کہ مبارک قاضی کرن ءِ نامدارتریں شاعر انت۔ من و اے گوشاں کہ دنیا، ہاس کن زرباری ایشیا ءِ تہا، من لبزانک ءِ تہا چوشیں درور دست نہ کپیت کہ آئی ءِ مرگ ءِ پرس ہرچ کنڈ و دمگ ءَ چو قاضی ءَ دارگ بہ بیت۔ بہت و قسمت پہ ہماہاں ناز کنت کہ آہاں وتی زند ءِ تہا نامداری رسیت۔ بلوچی شاعری ءِ نیمگ ءَ اگاں ما نگاہے شانک بہ دییں، تہ بلوچی شاعری ءِ ہمینچو تک و پہنات انت کہ آ چہ سربر ءَ پہمگ و زانگ نہ بنت۔ ماں لبزانک ءِ تہا شاعری ہما تہر انت کہ گیشتر گوں نبشتہ کار ءِ گرپت ءَ اتک انت۔ جتا جتائیں زانتکار، شہپگر، کواس و زانوگراں شاعری ءِ مانا و بزانت جتا جتا رنگاں گیشینتگ۔ لہتے گوشیت کہ شاعری دل ءِ زبان انت۔ ورڈز ورتھ ایشی ءَ جوزگ و مارشتانی درانگاز، ایلیٹ ءِ نزا چہ جوزگاں یاگی بوگ و میتھیو آرنلڈ ایشی ءَ زند ءِ نگد گوشیت۔ ہمے رنگ ءَ شاعری ءِ باروا جتا جتا لیکہ انت۔ باز وہد ءَ پیسر شیلے ءَ گوشتگ ات کہ شاعر دنیا ءِ نہ منتگیں بزاں نامنظور شدہ قانون ساز انت۔ مبارک قاضی ءِ وڑیں کوہ بالادیں شاعر نوکیں کرن و زمانگ ءِ چاگردی و راجمانی زند ءِ آدینک ءَ چارگ بہ بیت۔ مبارک قاضی ءِ شاعری یک انچیں توارے کہ ہر کسی دست ءِ مچ ءَ بند بوگ نہ لوٹیت، بزاں یک جاگہے قید و پابند بوگ نہ لوٹیت۔ یک شاعرے ءِ ازم آئی ءِ ستک و ایمان انت۔ اے ستک و ایمان مبارک ءَ تاں وتی گڈی ساہ ءَ گون ات۔ یک مزنیں شاعرے وتی اندر ءَ یک مزنیں شاپگرے بزاں فلسفی اوں بیت۔ دراصل ءَ آ وتی ازم ءِ تہا شاپگری و فلسفہ ءَ ہوار گیجیت۔ شاعری ءِ تہا مہر و زہرشانی ءِ درانگازی ءَ قاضی وتی مٹ وت ات۔ مبارک قاضی ءِ شاعری اے کرن ءَ چہ درستاں گیش وانگ و گوشدارگ بوتگ۔ چوشیں وانندگ یا ناوانندگیں بلوچے نیست کہ آئی ءَ قاضی ءِ شاعری نہ ونتگ و گوش نہ داشتگ۔ قاضی ءَ چہ وتی آشوبی شاعری ءِ سوب ءَ جیل و زندان ءِ تہاریں کوٹی ہوں دیستگ انت و گوشے ہمے قید و زنداناں مبارک قاضی ءِ شاعری ءِ رنگ گیشتر درپشناک کتگ۔ آئی ءِ یک شعرے کہ آئی ءَ 4 جون 982 ءَ نبشتہ کتگ، آئی ءِ لچہ یے کہ آئی ءِ سرحال انت گواچن۔ تو منارا پاہو، تو منارا ہزار رندا پاہو بدے، سوچ و قبرا بکاں، من مراں ہاک باں، پاد کایاں پدا راستے نہ گوشاں۔ آ لس مہلوک و لبزانکی دوہیں ہلکہانی تہا مزنیں نامے ءِ واہند ات۔ اے بہت و قسمت کسا کسے ءَ نصیب ءَ بہ بیت کہ آ لس مہلوک ءِ بزاں عام مہلوک ءِ یا پبلک ءِ تہا اوں نامدار بہ بیت و ہما کہ ہاسیں طبقے، ہاسیں جاگہاں اودا ہوں نامدار بہ بیت۔ مبارک قاضی ءِ اے بہت و قسمت ات کہ آئی ءَ عام مردم ءِ کرا ہوں انچو نامدار ات و خاصیں مردمانی کرا ہم۔ چوشیں گشندہ یے نیست کہ آئی ءَ قاضی نہ گوشتگ۔ قاضی ءِ شاعری ءَ عمر، ملک، دمگ، زبان، ربیدگ درستیں سیمسر پروشتگ انت و ہر کسی دل ءِ تہا جاگہ کتگ، بلکہ گشندہاں پہ وتا اے پہرے زانتگ کہ آ مبارک قاضی ءِ شعر ءَ گوشگ ءَ انت۔ گوستگیں روچاں ماں آرٹس کونسل ءَ قاضی ءِ یات ءَ برجم داشتگیں دیوان ءِ تہا گیشتر گشتانک دیوکاں قاضی ءِ شاعری گوں میر، غالب، اقبال و فیض ءِ ہمپل ءَ گوشت۔ بلے یک مردمے ءَ بزاں واجہ قادر بخش کلمتی ءَ وتی گشتانک ءِ تہا ہمے گوشت کہ باید انت قاضی و چہ اے درستیں شاعراں مستر بوتگ۔ آئی ءَ شیکسپیئر ءِ وڑیں شاعرانی ہم پلئی ءَ ایر کنگ بہ بیت۔ ملا فاضل شاعری ءِ کینوس قاضی ءِ رول ماڈل ات۔ فاضل ءِ بزاں کہ ہما شاعری ءِ کہ آئی ءِ کینوس ات، آ قاضی ءِ کسیں رول ماڈل ات۔ قاضی سوت و غزل کہ قاضی ءِ کہ گشندہاں گوشتگ اتنت، نامدار بوتگ اتنت، بلکیں بازیں گشندہے چہ قاضی ءِ شعراں نامدار بوتگ۔ ہستیں کرن ءِ مزن نامیں شاعرانی تہا مبارک قاضی ءِ نام نامداری ءِ اولی سرپا گندگ بیت۔ قاضی ءِ شعری آواز ءِ تہا شایگانی است کہ تاں دور دور ءَ جکسیت۔ چہ قاضی ءِ مرگ ءَ نہ ایوکا بلوچی شاعری ءِ کلاتے پرشت، بلکیں بلوچستان چہ یک بہادریں توارے ءَ زبہر بوت۔ آئی ءَ وتی 47 سال ءِ شاعری ءِ سفر ءِ تہا ہمک وہد و زمانگ ءَ بلوچ ءِ زبہری و بزگی ءِ گپ جت و گوں زوراک ءَ ترندیں توار ءَ مان ات۔ آئی ءَ وتی ماتیں دیار ءِ لگتمالی و بزگی ءِ دیمپانی کنوکانی نیمگ ءَ دائم ءَ لنکک شہار دات و شعرانی اشکر پر آہاں شانک داتنت۔ نندگا نیلنت جگر بریں زہیر، دوزہی بریجنت دلا یاتانی تیر، پرشتگنت کوٹ و کلاتیں بادگیر، ہر گورا توپ و تپنگانی توار، ہر گورا نازینک جنتونانی یار، بلبلے ہلہان کسیگی نہ انت، حرمتا گریت و زہیری زار جنت۔ دومی نیمگا قاضی ءِ مہرانکی شاعری ہمک دل ءِ توار انت۔ انچو قاضی ءَ مہر و محبت ءِ ربیتی بنگپانی سرا شعر پر بست، ہمے رنگا آئی ءِ تہا دلپروشی و آزردگیانی ارواہ وتی شاعری ءِ تہا آئی ءَ مان گیت۔ مبارک قاضی ءِ مہرانکی شاعری ءِ ساچگ ءِ ہاترا مہر و محبت ءِ جبزگاناں ہیال و لبز ءِ دروشم دئیگ ءِ ازم ءِ سرا مزنیں دزرسے است ات۔ قاضی و آئی ءِ شاعری ءَ اے گپ زانتگ ات کہ مردمے ءِ جبزگ و مارشت دومی ءِ دل ءِ تہا چون جاگہ کت کننت و چون دو دل ءَ نزیک آورت کت کننت۔ پمیشکا قاضی ءِ شاعری ہمک بلوچ ءِ دل ءَ وتی نیمگ ءَ کشیت۔ قاضی ءِ شاعری زند ءِ کلیں رنگانی درانگازی ءَ کنت۔ آئی ءِ شاعری ہمک دل ءَ جہمنند انت و گوں ہمک دل ءِ درکگاں درکیت۔ قاضی ءِ شاعری مارگ و مارشت ءِ جہلیں زرے، بلے قاضی ءَ وتی شاعری چہ سربری، زیب و سینگار ءَ پہریز ایت۔ پمیشکا قاضی ءِ ہمک شعر تچک ءَ وانوک و گوشداروک ءِ دل ءَ جاہ کنت۔ آئی ءِ شاعری مہر و محبت ءِ بنگپ و سرحالانی ہاترا پتریت۔ آ کودک و پاکیں مہر ءَ بگر داں جبزگاں چہ سرریچیں مہر ءِ جتا جتائیں رنگاں شاعری ءِ پوشاک گورا دنت۔ مہر و محبت ءِ باروا قاضی ءِ شاعری ایوکا لیکہ ءِ لکڑ ءِ تہا بند نہ انت، بلکیں آ بنی آدمی سیادی و ہمگرنچیانی گاریں بندیک ءِ سرا شوہازگ ءِ جہد ءَ کنت۔ قاضی ءِ نگاہ دائما وتی عہد ءِ چاگردی و راجمانی ندارگانی سرا ایر ات۔ آئی ءَ وتی شعری بودشتاناں کارمرز کنان ءَ چاگرد ءِ نابروبری، ظلم و بے انصافیانی باروا نبشتہ کت۔ قاضی ءِ شاعری آؤٹ ڈیٹڈ نہ انت، بزاں ہلاس نہ بیت، آئی ءِ وہد پاس نیست۔ ہر وہد ءَ قاضی ءِ شاعری ءَ کہ وان ئے، گوش ئے آ مرچیگیں جاورانی باروا شعر گوشگ ءَ انت۔ مبارک قاضی ءِ اولی کتاب شما زانت کہ آئی ءِ نام زرنوشت انت و کدی چاپ بوتگ؟ جون 990 ءَ۔ و دومی رند ءَ کہ استیں ہمے کتاب بزاں زرنوشت آ 2007 ءَ و ایشی ءِ گیشتر شعر 980 ءَ یا چریشی ءَ پیش یا کمو رندیگ انت، بلے بچار کہ قاضی چینچو نوک انت۔ مہر ءِ پڑا کہ ہونی ارساں چارگ لوٹے بیا۔ مہر ءِ پڑا کہ ہونی ارساں چارگ لوٹے بیا۔ روکیں دلانی ہاسیں درداں مارگ لوٹے بیا۔ یا کہ گوں ہون سمبہیناں زند ءِ راہسراں، اگاں گلاب ءِ پل و گل ہلاس بنت۔ یا کہ اے نظم ءَ دلگوش کنیت۔ برے کہیر ءِ ساہگ ءَ دور چہ بہار ءِ نوبتاں، نشتگ ملوریں شانتلے چہ سال و دراجیں مدتاں۔ برے کہیر ءِ ساہگ ءَ عہدانی دوراں یات کنت، نالیت ہزار گنجیں شپاں گزان و کوراں یات کنت۔ چو کہ بہار ءِ موسم ءَ گرانی ءِ سبزیں کہیر نودانی نرمیں شنزگاں بشامی ہوراں یات کنت۔ اے ترانگانی وہد ءُ پاس کاینت ءُ جنزنت ءُ گوزنت، انگت بلے بے چارگیں، بے تاگت ءُ دلوارگیں۔ زند ءِ ابیتکیں ساہتاں دور چہ بہار ءِ نوبتاں نشتگ ملوریں شانتلے۔ چہ سال ءُ دراجیں مدتاں بر ءِ کہیر ءِ ساہگ ءَ عہدانی دوراں یات کنت۔ ءُ مرچی قاضی چی گوشیت؟ گوات ءِ دروازگ ءِ در بند نہ بنت، تئی زہیر موسم ءَ پابند نہ بنت۔ داں تئی ارواہ ءِ زہا دز مہ جننت، قاضی ءِ گوشتگیں پربند نہ بنت۔ قاضی ماں شعر ءُ لبزانک ءِ پڑا یک انچیں عہدے ءِ نام انت کہ آسر نہ بیت۔ شرپداں، مرچیگیں ہاترا ہمینچو۔ شمارا مئے مراگش چون لگ انت؟ شما چون مارے؟ کمنٹ باکس ءِ تہا وتی ہیال ءُ لیکہاں الما نبشتہ بکنے۔ تا آؤکیں مراگش ءَ وتی کستر ساہ خاموش ءَ موکل بدیت۔ پاک ہاوند ءِ میار باہوٹ ات۔ Streaming.